ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم۔ پرچا وہدے کہ شما آ اشکتگ ات، شما نگوشت کہ روا نہ انت پہ ما اے کہ ما اے پیمیں ہبر بکنیں؟ تو پاک ئے، اے مزنیں بہتامے۔ چہ اے آیتا اے صحابہ کرام مراد انت، مصطح بن اثاثہ، حسان بن ثابت، حمنہ بن جحش، کہ اے پہ نزانتی منافقانی اے پندل شکار بتاں۔ رندا اللہ پاکا اشانی غلطی بخشت، بلے حد قذف بزاں بہتان بندگ حد اشانی سرا قائم کنگ بیت، بزاں 80 چابک۔ جامع الترمذی، کتاب التفسیر، تفسیر سورة النور، عن عائشة رضي الله عنها، حسنه الألباني، ابو داود، کتاب الحدود، باب في حد القذف أيضا عن عائشة، وابن ماجه، کتاب الحدود، باب حد القذف۔